عندما يقول سمير صبيح هذا الصوت الجريح، قال: أعلق على الوجه ضحكة وأمل بالروح، زاوية العين كافي كم حزن راكن، وفك باب القفص خلي الأحلام تطير، خلها تطير يبا، وانت من الطفولة كم حلم ساجن، وخرها الستارة الشمس خلي تفوت، ولا تخلي الجروح تبين الباطن. نعم، أرى العراق هكذا، أراه هكذا، إنه الأمل خلاص، وخر الستارة ولا تخلي الجروح تبين، انتهى الأمر وافتح القفص، خلي أحلامك يا عراق تكون حاضرة وموجودة.